شیر دے ٻچے۔ کیا بات۔ اے حمید پہلوان باٹی وچ آ ڳئے۔ چل بھئی کرین پہلوان تے کرنٹ پہلوان، پتہ لڳے کشتہ تھی لڳے۔ آصف، ٹاسک نہ تے جلدی کرو۔ ٹھیکیدار اللہ ݙتا کیتا سہی، استاد طالب گجرات ݙیندا پیا تاں۔ استاد کھلا پھر بھائی ہݨ۔ ادے آ کے مل۔ استاد کھلا، کھلا پھر، جلدی۔ منہ نہیں کھڑی۔ شاباش۔ شاباش۔ جیویں آصف پہلوان جیویں۔ جے اگر مزہ آندا پیا ہوئے، ہک تاڑی مارو چا یار زوردار۔ شاباش، شاباش، ہاں۔ شاباش، شاباش۔ جیویں کرنٹ پہلوان، جیویں کشتی مکدی۔ شاباش، شاباش۔ اے ہک انہاں دے ناں دی تاڑی مارو چا۔ ہاں۔ گھما پھرا، گھما پھرا، گھما پھرا، ماشاءاللہ۔ کرنٹ پہلوان جی۔ شاباش۔ کیا ہی بات ہے۔ جے اگر مزہ آندا پیا ہوئے، ہک تاڑی تاں مارو چا۔ کیا ہی بات ہے۔ جیویں آصف پہلوان جیویں، جیویں عثمان پہلوان جیویں۔ شاباش۔ ہاں۔ شاباش۔ شاباش۔ کتھے نہ ٻیٹھے آپ۔ پہلوانی مٹی لا کے نو، جیویں ہائی استادی کیوں نہیں ݙیندے؟ استاد نال اپݨے بندہ اُتے کھڑے۔ ہݨ آہدے میں ایویں ٻیٹھاں، ہݨ آہدے ایویں ٻیٹھاں۔ ݙو ݙو کشتیاں کرے، ݙو موسیٰ وی کھڑاؤ۔ پہلوان ایویں تساں آپ سیاݨے، جیویں اے بھرا بݨ کے لڑو، کیا ہے؟ پیر سائیں، جیویں دا آئی ہوئے دیوار چاہی نہ۔ چلو بھائی، چلو۔ چلو۔ یار، پچھوں سائیڈ ݙے ݙیو، مہمان آندے پن، راہ اللہ بچایا۔ اوکوں رستہ ݙے ݙیسو۔ شاباش، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرین جیویں۔ ہاں، شاباش، شاباش۔ ہاں، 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 کشتی مکدی ہے۔ ہاں، ہک تاڑی مارو چا زوردار انہاں دے ناں دی۔ شاباش۔ ہاں۔ ویڈیو بݨاوݨے کیا، توں کیا سہی؟ مومن پہلوان، توں ہی وچ آ۔ کرسی تیری تھیوݨی تھیوݨی ہے۔ وچ آ، گرم تھی۔ شاباش۔ جیڑھا تھکے پچھے ویسی۔ استاد طالب بندے دے بلا یکے بھڄے ودن وچ۔ شاباش۔ شاباش۔ رانا اللہ بچایا تشریف گھن آوے پڑ اچ۔ اساں اوکوں ست بسم اللہ آکھدے ہیں۔ مومن پہلوان وی پڑ دے وچ تشریف گھن آئے، ہک اوندے ناں دی تاڑی مارو چا۔ شاباش۔ ہاں، جیویں آصف پہلوان جیویں، جیویں عثمان پہلوان جیویں، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرین جیویں۔ شاباش۔ شاباش۔ استاد۔ شور نہیں پاوݨا۔ استاد جی، ٻاہروں غلط۔ شاباش۔ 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 خیر تھوڑے۔ ہاں۔ جے اگر کشتے دے مزہ آندا پیا ہووے، ہک تاڑی تاں مارو چا۔ کیا ہی بات ہے۔ شاباش۔ ہاں۔ جیویں آصف پہلوان جیویں، جیویں عثمان پہلوان جیویں، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرین جیویں۔ ہک تاڑی۔ پیر سائیں، جیویں دا آئی ہوئے جواب چاہیے نا۔ چلو بھائی، چلو۔ چلو۔ یار، پچھوں سائیڈ ݙے ݙیو، مہمان آندے پن، رانا اللہ بچایا۔ اوکوں رستہ ݙے ݙیسو۔ شاباش، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرین جیویں۔ ہاں، شاباش، شاباش۔ ہاں، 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 کشتی مکدی ہے۔ ہاں، ہک تاڑی مارو چا زوردار انہاں دے نال۔ شاباش۔ ہاں۔ ویڈیو بݨے، کیا توں کیا سہی؟ مومن پہلوان توں ہی وچ آ۔ کرسی تیری تھیوݨی تھیوݨی ہے۔ وچ آ، گرم تھی۔ شاباش۔ جیڑھا تھکے پچھے ویسی۔ استاد طالب بندے دے بلال یکے بھڄے ودن وچ۔ شاباش۔ شاباش۔ رانا اللہ بچایا تشریف گھن آوے پڑ اچ۔ اساں اوکوں ست بسم اللہ آکھدے ہیں۔ مومن پہلوان وی پڑ دے وچ تشریف گھن آئے، ہک اوندے ناں دی تاڑی مارو چا۔ شاباش۔ ہاں، جیویں آصف پہلوان جیویں، جیویں عثمان پہلوان جیویں، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرین جیویں۔ شاباش۔ شاباش۔ استاد۔ شور نہیں پاوݨا۔ استاد جی، ٻاہروں غلط۔ شاباش۔ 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 خیر تھوڑے۔ ہاں۔ جے اگر کشتے دے مزہ آندا پیا ہووے، ہک تاڑی تاں مارو چا۔ کیا ہی بات ہے۔ شاباش۔ ہاں۔ جیویں آصف پہلوان جیویں، جیویں عثمان پہلوان جیویں، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرین جیویں۔ ہک تاڑی مارو چا زوردار، کیا ہی بات ہے۔ ہاں۔ او جی، اگر مزہ آندا پیا ہووے تاں ہک تاڑی مارو چا زوردار۔ شاباش۔ جیویں عثمان پہلوان جیویں، جیویں کرنٹ پہلوان جیویں، جیویں عابد پہلوان۔ اگر میں کنوں کوئی غلطی تھی ڳئی ہووے تاں خدا واسطے معاف کر ݙیوائے۔ ہک پیر امیر شاہ صاحب، پیر اطہر شاہ صاحب، انہاں ساکوں ݙو جوڑاں دے جوڑ دے پیسے ݙتن۔ عوام جئیں ݙتے اوندی مہربانی، جئیں نی ݙتی اوندی مہربانی۔ میݙی برادری وسیب اگر آکھن اڳاں تاں ول تاڑی مارن، یا تاں میݙی بس۔ تاڑی اے بھاری آواز چلوے نا، ݙیسوں۔ او یار، میرے کوں تیرے ول آویں، ول آویں۔ ہک بندے کول ڳیا میں، تھڄوں اٹھ ڄݨے دی ٹپ ݙتی ہے۔ جیلے ول ڳیا کہ ہݨ مستاجر دو ویندا پیا۔ ایمان نال ݙیکھو، ڳالھ سݨو، جوان پیسے گھنن، اے ٻال لڑدا پئے کرینہہ نال، اتھاں آ کے او اڳے میں نہیں لڑدا، اے 5000 ریال دا گھن گھدس۔ ایویں حمید کھڑے، او پیسے ݙن بجلی، او میݙے ݙیدھا کھڑے، پیرزادے لمبے تھئے پئے، ݙیکھا، اے گھنسن۔ اگر خوش ٻیٹھے وے میرے اتے تاں ہک تاڑی نہ سݨاؤ چا میکوں۔ بجلیا۔ میں نہیں خوش کاکا، کائنی۔ یکی عوام خوش کھڑی ہے، ہک تاڑی تے مارو زور دی۔ اے ݙیکھ، ساری عوام راضی ٻیٹھی ہے۔ اے میلے سڄݨاں دے تعاون نال تھیندے ہوندے ہن۔ اے کلھے بندے دا کم نہیں ہوندا۔ اے سارے بھرا تعاون کیتا کرو، ول میلہ بݨدے۔ ٻئی ڳالھ اے ہے کہ جس علاقے دے گراؤنڈ آباد ہوندے نا، اتھاں دے ہسپتال ویران ہوندے نے۔ ہک بندے کنوں 4500 ادھارا گھن آیا، ہک پاݨی دا وارا ویچیا 9000 دا۔ او لائن دے پتہ نہیں چوکھے پوندن۔ او احساس کیتا کرو، اگر شغل ݙیدھے وے۔ گھم پھر، گھم پھر۔ نیوے ݙیدھے ول کوئی میکوں شک میں ݙیکھ نہ ملنی۔ تہاݙے کول پیسے ہن، میکوں کوئی نہ کوئی گھن ویندے، کرایہ بھاڑا بھر بھور کے ملن میں ݙیکھ گھندا ہوں۔ چاچا بجلی، انہاں کوں مٹی لوا چا، آصف پہلوان کوں تے عثمان کوں۔ طالب۔ اندھارا تھیندا پئے، مومن والی کرسی کراؤ۔ ہاں، کچھ آؤ۔ ہک پہلوان یار، آرام کرو، آرام کرو، تھوڑا جیہا لکھاں روپیہ لڳ ویندا۔ اے تساں مفت دے ݙیندے پئے وے۔ جیویں آصف پہلوان جیویں، جیویں عثمان پہلوان جیویں، جیویں عابد پہلوان کرینہہ جیویں۔ کیا ہی بات ہے۔ جے اگر مزہ آندا پیا ہوئے، ہک تاڑی مار تے زوردار۔ شاباش۔ استاد طالب، مومن والی کرسی چھڑوا ݙے۔ یار شیر۔ او یار۔ یار، اے کشتی وݙی چھڑاؤ نا یار۔ اوئے کشتی وݙی چھڑاؤ۔ سڄا ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ کیا ہی بات ہے۔ اوئے چپ کرو، میں اڄ ہک شعر عرض کرݨا چاہنا۔ اوئے چپ چاپ کرو تساں یار میݙے، میں عرض کراں اوندی شان دے وچ۔ جیڑھا محنت کر ݙکھلیندا ہے، او کھڑدے میدان دے وچ۔ جیڑھا محنت کر کے چھوڑ ویسی، او چکی پیسی ملتان دے وچ۔ جیڑھا ایں کشتی توں جیت چکیسی، او رہ ویسی ارمان دے وچ۔ نعرہ حیدری۔ مومن پہلوان اڑائی ہی پڑ دا۔ پٹھا استاد سعید پہلوان اڑائی۔ اے ہیوے حمید پہلوان بٹ، پٹھا انعام پہلوان بٹ، رستم گجرانوالہ۔ لالے نہ پاسا کشتی دئی دھماکہ دھاکا۔ تہاکوں سارے کوں قسم ہے، اگر پیٹ توڑا جائے۔ آخری کشتی ہے، کم از کم کوئی لکھ روپیہ لڳے پئے ایندا، استاد طالب۔ اے سامݨے والے۔ شاباش، شاباش، جی۔ ٹر پھر کے بھائی، ٹر پھر کے۔ جے اگر ٹھیکیدار تے راضی ہیوے، جے سید امیر عباس تے راضی ہیوے، ہک زوردار تاڑی چا سݨا چا۔ کیا ہی بات ہے۔ ٹھیکیدار نہ لگ، ٹھیکیدار۔ کشتی چس نہیں کرنی پئی۔ بھائی کشتی چس کریسی، پیسے نہیں کیتے۔ اے سجراں دا قانون سخت ہے۔ ہاں، امان۔ کشتی ڈھا ڈھا ہوسی۔ شاباش میݙے شیر۔ ہاں۔ شاباش۔ جیویں حمید پہلوان بٹ، جیویں، جیویں مومن پہلوان آرائیں، جیویں۔ ہاں، لڳ لڳا۔ عوام دا دیدہ تہاݙو۔ شاباش۔ یارے، اوئے مووی والے، اوئے ٹر پھر کے مووی پاؤ یار۔ اوئے مووی ٹر پھر کے پاؤ۔ اوئے یار، اللہ دا نام۔ شاباش، شاباش۔ کرنٹ پہلوان، پہلوان عابد پہلوان، کرنٹ کشتی برابر ہو ڳئی ہے۔ ماشاءاللہ، ہک انہاں دی تاڑی آوے۔ ہاں۔